شەرقىي تۈركىستاندا خىتاي زۇلۇمى داۋام قىلماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، چەت ئەللەردىكى ئائىلە ئەزالىرى ۋە تۇغقانلىرى تۇتقۇن قىلىنغانلار ھەققىدە گۇۋاھلىق بېرىشنى داۋاملاشتۇرماقتا. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، ئۆمەر روزى ھاجىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىدىن 28 كىشى خىتاينىڭ ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان بولۇپ، ھېچكىمدىن خەۋەر ئېلىش ئىمكانىيىتى بولمىغان. خىتاي ساقچىلىرى تەرىپىدىن ئاكا-ئىنى ۋە ئاچا-سىڭىللىرىغا مەجبۇرىي پاسپورت بېجىرىلىپ، تۈركىيەگە ساياھەت قىلىپ كېلىشى تەلەپ قىلىنغانلىقى، بېرىپ كەلگەندىن كېيىن بولسا تۈركىيەگە بارغانلىقى سەۋەبلىك تۇتقۇن قىلىنغانلىقى بىلدۈرۈلگەن ئۆمەر روزى خەلقئارا جەمئىيەتتىن ياردەم تەلەپ قىلدى. ئامېرىكا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا تۇتقان ناچار مۇئامىلىسى سەۋەبلىك، بۇ باستۇرۇشلاردا قولى بار 28 خىتاي دۆلەت ئورگىنى ۋە شىركەتلىرىنى قارا تىزىملىككە كىرگۈزدى. بۇ ئورگان ۋە شىركەتلەرنىڭ ئامېرىكا بىلەن سودا كېلىشىمى چەكلىنىدۇ. بۇ ئورگان ۋە شىركەتلەر ئامېرىكا مەھسۇلاتلىرىنى سېتىۋالماقچى بولسا، چوقۇم ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ رۇخسىتىدىن ئۆتۈشى كېرەك. بۇ كارخانىلار ئارىسىدا كۆزىتىش ئۈسكۈنىلىرى ئىشلەپچىقىرىدىغان تېخنىكا شىركەتلىرىمۇ بار. ئامېرىكا سودا مىنىستىرلىكىنىڭ باياناتىدا بۇ ئورگانلارنىڭ كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىرىغا شېرىك بولغانلىقى، خىتاينىڭ باستۇرۇشلىرى، كوللېكتىپ تۇتقۇن قىلىشى، ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمانلارغا قارىتا يۇقىرى تېخنىكىلىق كۆزىتىش ئېلىپ بېرىشىدا رول ئالغانلىقى بىلدۈرۈلدى. خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا ئېلىپ بېرىلىۋاتقان نامايىشلاردا ماسكا تاقىماسلىق قانۇنىغا خىلاپلىق قىلغانلىقى سەۋەبلىك 70 كىشىنىڭ قولغا ئېلىنغانلىقى بىلدۈرۈلدى. ئاسىيا خەۋەر قانىلىغا ئاساسلانغاندا، خوڭكوڭدا ئۆتكەن ھەپتە ئاخىرى يولغا قويۇلغان ماسكا قانۇنىغا خىلاپلىق قىلغانلىقى سەۋەبلىك 12 ياش بىلەن 41 ياش ئارىسىدىكى 70 كىشى قولغا ئېلىنغان. يەنە بىر تەرەپتىن، خوڭكوڭ باش مەمۇرى كەررى لەم نامايىشچىلار بۇنداق داۋاملىشىۋەرسە، خىتاي ئارمىيىسىنىڭ دەخلى قىلىشى مۇمكىنلىكىنى بىلدۈردى. خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان سىستېمىلىق زۇلۇمىغا قارىماستىن، ئىستانبۇلدا يولغا قويۇلغان ۋە نارازىلىق قوزغىغان خىتايچە يول بەلگىلىرى ھەققىدە ئىستانبۇل شەھەرلىك ھۆكۈمەت بايانات ئېلان قىلدى. دائىرىلەر تەرجىمە ۋىۋىسكىسى نامىدا بىر يېڭى تۈر يولغا قويغانلىقىنى، تۇنجى ئىجرائاتىنىڭ خىتاي قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقى مۇناسىۋىتى بىلەن خىتاي باش ئەلچىسىدىن كەلگەن تەلەپكە بىنائەن يولغا قويۇلغانلىقىنى بىلدۈردى. بۇ تۈرنىڭ خىتاي قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئىستانبۇلغا ساياھەتكە كەلگەن 400 مىڭ ئەتراپىدىكى ساياھەتچىلەرگە قارىتا باشلانغانلىقى تەكىتلەندى. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرلىكى بەش بۇرجەكلىك بىنا تۈركىيەنىڭ سۈرىيەنىڭ شىمالىغا ئېلىپ بارىدىغان بىخەتەر رايون ھەرىكىتى ھەققىدە بايانات ئېلان قىلدى. باياناتتا ئەسكەرلىرىمىزنىڭ سۈرىيەنىڭ شىمالىدىكى تۈرك ئەسكەرلىرى ھەرىكەت ئېلىپ بېرىشى مۇمكىن بولغان جايلاردىن چېكىندۈردۇق دېيىلدى. باياناتنىڭ داۋامىدا مۇنداق دېيىلدى: ئەپسۇسكى، تۈركىيە تەڭ تەرەپلىمىلىك ھەرىكەت ئېلىپ بېرىشنى تاللىدى. نەتىجىدە، ئامېرىكا قىسىملىرىنىڭ بىخەتەرلىكىنى قوغداش ئۈچۈن تۈركىيە ئارمىيەسى ھەرىكەت ئېلىپ بېرىشى مۇمكىن بولغان جايلاردىن چېكىندۈردۇق. شۇ ئاندا سۈرىيەدىكى قىسىملارنىڭ مەۋجۇتلۇقىغا دائىر بىرەر ئۆزگىرىش بولمىدى. ئامېرىكا ۋاسكېتبول بىرلەشمىسى NBA كوماندىلىرىدىن خيۇستون راكېتا كوماندىسىنىڭ دىرېكتورى دارىل مورى ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا خوڭكوڭدىكى ھۆكۈمەتكە قارشى نامايىشلارنى قوللاپ بايانات ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي دۆلەت تېلېۋىزىيەسى CCTV ئامېرىكا كوماندىلىرىنىڭ خىتايدا ئوينىماقچى بولغان تەييارلىق مۇسابىقىسىنى نەق مەيداندىن تارقاتمايدىغانلىقىنى ئېلان قىلدى. BBCنىڭ خەۋەر قىلىشىچە، CCTV تىۋىتتېر ھېسابىدا بايانات ئېلان قىلىپ، لوس ئانژېلېس لېيكېرس ۋە بروكلىن نېتس كوماندىلىرىنىڭ شاڭخەي ۋە شېنجېندا ئوينايدىغان تەييارلىق مۇسابىقىلىرىنى ئۇلاپ تارقاتمايدىغانلىقىنى بىلدۈردى.